ڪير؟ ابا ڪير ڪهڙي پاسي؟ ابا اهو ڇا پيا ڪريو؟ اڙي اهو ڇا آهي؟ اهو ڪهڙو طريقو آهي توهان جو؟ اها مل ٿيندي آهي يار. ابا ڳالهه ٻڌو دوستو توهان کي قسم آهي درگاهه جو مون ڏي غور ڪيو هيڏانهن او امير. ان جوڙي تي بل آهي 5000 رپيا بل رکو بل رکو واڙي بڙا شفيع محمد بروهي وا واڙي وڙا بروهي وا الله سائين ڪندو ڪيلي مان تون لک ڪروڙ ڪمائيندين هن درگاهه جي صدقي تي انعام ڏنو. واه واه حد وڄي آ اهو لاشاري جاٺو هيو آ ٻنهي ٽنگن ۾ جاٺو لڳو آهي هاڻي ڇڏائڻ وڏو مشڪل آهي ائين سمجهو ته ٻيڙ ٻيڙيون پڄي ويون پهلوان لاشاري هاڻي ڇڏا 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 اڳتي ٽنگا اڳتي ٽنگا. مٿي کڻ مٿي ڪر اورانگ مري ويو مري ويو مري ويو مري ويو مري ويو مري ويو او جي جلي اما ڇو ٿي ڄڃي سورن لا لئي الله او الله او منهنجا ڍول. واڙي پيو ئي وا واڙي پيو ئي شفيع وا. اعجاز کي سڀني دوستن کي منهنجي گذارش آهي ته اعجاز ڀٽائي جي ميلي تي هيل سال وڏو مقابلو ڪيو هو ۽ توهان جو پاڙيسري. واجا مقابلا ري واجا آبروي آنواني هل. حد وڄيا واڙي شيديا پٽوا واڙي واه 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 بوسڪيء جي ميدان تي بوسڪي. آئون شفيع محمد لغاري جو تمام نهايت ئي ٿورائتو آهيان جيڪو اسان جي هن ملاکڙي ۾ قرب جا قدم ڀري هن ملاکڙي جي رونق بخشي آهي. شفيع محمد لغاري هٿ ٻجي آ. واه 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 جو جاٺو لڳو. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي شيدي مريو. ادا اهو شيدي معنو آخر ۾ شيدي ڪرڻ واري جاء تي ڇو هٿ ڪڍي؟ معنيٰ هي بکر شيدي جو بنياد آهي. بکر شيدي جو سائين گلاب شاهه اڄ مريء هل چڙهيا. ويو سائين ويو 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 سائين ويو واڙي بڻائي شيدي تنهنجا جاٺا واڙي بڻائي شيدي جا پٽ وا واڙي وا قربان پري ٿي قربان تون پري ٿي قربان پري ٿي تون ڇا ٿو ڏسين. واڙي بڻائي شيدي جا پٽ الله وڃ اهڙو هي نوجوان آ هي وڌي وڌي جتي اڳتي پهچندو توهين انعام نه ڏيندو ته هن جي دل جيڪي آ سا پوئتي ٿي ويندي. جمالي، عظيم خاصخيلي، ضلعو نوابشاهه، ضلعو خيرپور. واڙي وا واڙي وا جمالي جا پٽ وا. انعام ڏيو عالم کي انعام ڏيو. سو رپيا بل منهنجو آ توهان تي. بوسڪي تي ۽ سومار تي سو رپيا بل منهنجو آ. ٻيو ڪير به رکي مونکي اعتراض ڪونهي. بوسڪي ڀلو پهلوان آ. بل جو حقدار آهي. ڪير به بل رکي بوسڪي تي ته رکي سگهي ٿو. واڙي شفيع بلوچ. هٿيار جا ۽ هوشيون شيدي. خان شوري کي گذارش آهي ته ڪپڙا لاهي مقابلو ڪري سائين غلام شاهه سان. خان محمد شورو، ٺٽو ضلعو، زنده آباد، ٺٽو ضلعو، زنده آباد. الله جڙي لوهاڻي جو ۽ جمن جو مقابلو ٿيندو خاصخيلي جو. هاڻي حد وڄي آ راشد ۽ هوشو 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 واڙي بڻا ڍوليا مري وا واڙي ڍوليا مري وا. سڀاڻي ملاکڙي ۾ خاص مهمان مير محسن علي خان ٽالپر ۽ مير زمرد علي خان ٽالپر ۽ مير شفقت علي خان ٽالپر. سڀاڻي جو ملاکڙو تم واڙي راشد وا، واڙي راشد وا، واڙي راشد وا. اهو هو راشد کٽياڻ لاهوتي جنهن جا ست لاهوت ڪيل آهن. ڀچائي تي وڙهيو. وڃ بڙي جهڙو ماڻهو مان جن پيو ڪڍي. ها بڙي گنجو ڏاڍو حرامي آ. باڙي بڙا گنجا وا، باڙي بڙا گنجا وا. حمال به يڪي ٻوري کڻندو آ. هل بڙا جهڙو نانگ جو ٺهيل هجي اهو. انور بڪاڻي ۽ محمد سومار شيدي اسان جي ملاکڙي ۾ موجود آهي ۽ اسان جو رحيم بخش لاکو صاحب. انعام ڏيو اعجاز کي انعام ڏيو اعجاز کي انعام ڏيو اعجاز پويان توکي همراهه پيا سڏين. هاڻي مقابلو ٿيندو خان محمد شورو ۽ پهلوان سائين گلاب شاهه جو ۽ هي تمام ڀلي جوڙي ٺٽي ضلعي حيدرآباد ضلعي جو مقابلو آهي. اها تمام ٽاپ جي فلمي جوڙي آ ۽ وڏو مقابلو ٿيندو پهلوان خان محمد شورو ۽ سائين گلاب شاهه. لڳي تاڙي. هڪڙي زوردار تاڙي لڳايو زوردار تاڙي لڳي درگاهه جي صدقي تاڙي. اعجاز انعام پيو وٺي بابا. اڙي انعام ڏين پيا توکي آئون ٿو ڏيان انعام تون ڦري اچ. بوسڪي بوسڪي واڙي پڙ بوسڪي وا بوسڪي ال بوسڪي سائين ببر سنگا تمام ڀلو مقابلو آهي واڙي وا واڙي بوسڪي وا واڙي بوسڪي وا. وغيره هڪ منٽ واڙي وا اهو ٻيو هڪ ايڏائي پنهنجو ماريو اٿئي پنهنجو آ هوشو تنهنجو پنهنجو آ انڌا تون اڳيان ڇو آهين. ۽ اعجاز. باجا ٿورو پاسو ته ڪر نه حد وجي عالم جا عالم عالم بابا جن ٿو ڪڍي من مان ٿورو ترس سهي مل ٿئي مل پئي ٿئي واهه جو جاٺو لڳو واهه جو پاسو لڳو واهه جو ادل لڳو واهه جو ٻالو لڳو واهه ڙي وڙا اعجاز واهه هاء هاء هاء. ٿي خان شورا مون تان ماڻهو نه چلائجان ٻيو سڀ ڪجهه ٿي وڃي واهه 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 واهه. سائين ڪٿو هٿ نڪر سائين هٿ نڪر. تن تناتن مقابلو دوستو اکيون کولي ڀلي ڏسجا هئي واه واه خان ڇورو جا وارا ۽ سيد جي بچڻي واه سيد واه واه ڇورا واه ڀلو ڏسجا هزار مستيون ڇوري کي واه ڇورا واه واه سيد واه سيد ڪاريگر آ ڇورو پهلوان آ سيد ڪاريگر آ واه سيد واه جهڙو تن ٽناٽن لڳو پيو آ. هاڻ مزو ٿيندو ڇا ٿو ٿئي. جيڪو لڏيو سو ٻڏندو. واه سيد واه تنهنجي ڪاريگري. واه شورا تنهنجي داداگيري. واه شورا واه واه سيد واه. دوستو هي ملون اکيون کولي ڏسجو. سيد سيد آ ته شورو به شورو آ. هاء ڙي شورا هاء ڙي سيد. مل تي آ مل ڏسجا. چونڪي نه ٻيڙي نه دکائجا مل ٿي ويندي. واه سيد واه واه شورا واه ادا ماڻهن جي اپيل پويان ويو واه شورا لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي مزو ٿي ويو تن تنا تن. سيد آ شورو به شورو آ واه شورا تنهنجي مستي شورا تنهنجي مستي سيد تنهنجي ڪاريگري. واه سيد واه واه شورا واه واه سيد واه واه شورا واه غلام شيخ سريوال پنهنجي مل رکرايو واه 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 سيد جي ڪاريگري شوري جي داداگيري اهڙي سيد اهڙي سيد تنهنجي ڪاريگري کنيو وڃي شوري کي واه سيد سهڻا واه. ۽ واه شورا واه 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 واه. ڇڏيندو، هي ڪونه ڇڏيندو، هي محمد خان هلو هن وٽ بس هلو. ڇوري جو قدر ڪيو، ڇوري باقاعدي مل ڏسيا. انعام ڏيان ٿو خان شوري کي، هن کي 300 ڏنئي پورا پورا ڏي. شفيع محمد ميراسي 100 روپيا انعام ڏنو ۽ منهنجي سڀني کي دوست آ هي غلام نبي ٺٽي ضلعي کان جيڪو اسان جو خاصخيلي آهي، ٺٽي ضلعي کان جيڪو 100 روپيا انعام پيو ڏي خان شوري کي ۽ انعام ڏيو. خان جو قدر ڪيو، هي تمام ڀلو پهلوان آ، هن ڀلي مل ماري آ، ائين سائين کي ڪير ڪونه ماريندو. هٽ کڻي وڃو سائين کي رلي ۾ ويڙهي. بابا اڏيري کڻي وڃيس، ڄاڻو هاڻي اسين ڇا. اچي ويو. ادا هي سائين جو پاسراٽي چڙهيو آ جيڪو ڪاريگر هجي سائين جو پاسراٽي هن نڀاڳي قانون ڇوري جي ڪرسي. دوستو هي اسان جو چينل جيڪو باھ ڀري رهيو آهي هي سنڌي ملاکڙا هن کي سبسڪرائب ڪجا لائڪ ضروري ڪجا هي خدا جو قسم جتي ڪٿي ايندو آ هي ملاکڙو ڀري ٻڌيندو آ الائي ڪهڙي ڪهڙي اسان جي ملڪ مان دوست فونيون ڪندا آهن سڀ هن دوست جي مهربانيون هن مل راند کي اسان جي الائي ڪٿي پهچايو آ هن جي وڏي مهربانيون ۽ ڀاء جو نالو علي رزاق جمالي هن جي وڏيون مهربانيون هي ملاکڙو ضروري لائڪ ڪجا خالد جمالي ۽ هي جيڪو چينل آ سنڌي ملاکڙا لازمي هن کي ڏسجا ۽ پنهنجي دوستن کي ٻڌاجا بلڪل هن کي نه وسارجا هي ملاکڙو الائي ڪهڙي ڪهڙي جڳهه تي ويندو ۽ احمد شاهه چکي جھڻ موري مشهور ميلو آ هن دوست جي مهرباني اها مل راند اسان جي لاء ڪٿي پڄائي آ اسين تمام نيا ٿورائتا آهيون وڏيون مهربانيون خدا ڪندو خوش هوندو.